گڑا فرمائے کہ فأتبعه شهاب ثاقب، سوچوکیں کٹنگے آئی دمبا گون ہے۔ اور روایتاں تہ کہتے ہیں کہ چہ ہمودا تا ہمدا اے سوچانا، یعنی تا یک دروگیں خبری یا یک گپی چہ ملأ اعلیٰ کہ اشانی دستا کپیت و تا جاہی برنتی، اے بدبختانی چکسیں تعدادی سوچان و برجان انت و پیداگیں، آخرا یک خبر کہ دست کپی نوں شر بہر کامی دروگ بندیں سحرگر و جادوگر و ہمے فلانانی سر۔ صد ءِ تہا نیم خبرے ممکن انچو بہ، یک برے اگر انچو پہ حادثاتی چہ اے پیمیں مردماں کسی ءَ یک خبرے ظاہر بہ بی۔ یک واجکارے دعواداریں کہ من سکیں بلاہیں گوسی ہوں، من چیریناں درگیجاں، من فلان کناں، من زاناں۔ ٹیلیفونی گار بو۔ روتیں وتی خاصیں چندے مریدانی گورا، چا کرا کہ کہتے بزاں ہما ٹیکسی تہا ٹیلیفونی کپی۔ ٹیلیفونی کپی تو پشت کپی، ادا کہ ٹیلیفون وتی جاہ ءَ سر بی، معلوم بی کہ ٹیلیفون گار ہے، پریشان بی۔ چیا پریشان بی؟ اللہ ءِ امر، ٹیلیفون اگر دست کپ تو عزت بچی، ہمیں گپ۔ اگر ٹیلیفون دست کپ، معلوم بی بی ٹیلیفون واجکار گار بو، بلے عمل کرتو دری گئے۔ اگر ٹیلیفون در کپ تو عزت بچی، اگر نہ کلیں نام و توار و چیز بزاں ہاکاں کپت۔ اے پیمینانی سرا کہ کہتے پدا اے دیگہ ہزار دروگ ہور کناں تو دے۔ منی وتی جندے یک عزیزے شی آسیب دیستگ غریب، اللہ پاک گناہانی معاف کنت و جنتی نصیب بی۔ ایشی گوشی منا یکے پلت، آ قصہ عجیب ہے۔ پھر اندر منا یکے گو ادا ملائے ہے، عاملے ہے، سک بلد ہے۔ ما ایشی گورا شتیں۔ ایشی چارت گوشی، اے پیم، اے پیم یک کوہ یا تلا۔ تئی اے چیز میں ہمودا ایرا۔ انک چیز در کپتن چہ مرد جندا، مردک آئینی دست دست۔ چگلی چگل دے، لگے لگے، نہ لگے نہ لگے۔ ولهم عذاب واصب۔ پر آیاں ہستن لچوکین و آئینی ہمراہ بوکیں عذابے کہ یلش نہ دن۔ نو کسی کہ چیزو کہ درگیجی تو دست کپی، گڑا آ سوچان کنت روت، آخرت نیم بری تہ جاہی سر بی۔ نو ہمارا پدا اے ساحر و اے ہما کس کہ چہ مسلمانیں اے لین مردمان یا دگہ مذہبانی پدا ہمے شرک و زورنت باہر کن وتی سرا۔ نزاناں کہ اے بدبختیں شیطان ءَ پری ہبرکے، پری نیم زبانی ہبر ءَ تاں آیاں سر کنگا چکہ قربانی داتا۔ چکہ شیطان ہمے درمیان ءَ چہ ملأ اعلیٰ ءَ تاں زمین ءِ سرا چکدر شیطان سہتا۔ ظاہر شیطان ءَ روا شکر منتی نہیں۔ اللہ اکبر۔ فاستفتهم۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، تو ہمیشانا چیزی دلیل و حجت ہم پیش داران کن۔ و تئی دلیل و حجتانی تہا لہتے ہبر ہنچین بن کہ ہمے خبر وت آیانی غرور و آیانی ٹہلا و آیانی جہالت ءَ تمامینان پروشنت۔ فاستفتهم، تو چہ آیان جست کن۔ أهم أشد خلقا أم من خلقنا؟ پہ پیدائش جہت ءَ آ گرانترین چیزیاں کہ من اللہ پیدا کرتگیں یا منی ایدگہ مخلوق؟ لخلق السماوات والأرض أكبر من خلق الناس۔ اللہ فرمائے کہ اے جہان پیدائش، یو چہ انسان پیدائش باز مسترین کارے۔ زمین چہ اے سیارہ یاں یکے کسترین سیارہ ایں۔ دگہ ہنچیں ہستن کہ چہ زمین نسبت ہزاراں برابر مستر ایں۔ جوڑ کرتگ اللہ ذات۔ و شما کہ منوک ات بت و ہمے دگہ مخلوقاتانی یا گوں اللہ نعوذ باللہ دگہ کسی ہاڑ و شریدار کنگے، گڑا شما اے ہبر جواب بدے کہ أهم أشد خلقا أم من خلقنا۔